دین جو کرے دے لاہو لائب کئی اور سنا کئی ٹنگ ٹکور کئی تماشے کئی اور دا دین دے دا ثواب دے اب بس چیز تے دین میں لے شرک تے دین میں لے پس نن ساہم پر ایک دم دیدر اپ عذاب کے دا خدا نسیان سے ہی پر خودل ولی کمانسو لقاء یومہم ھذا زکا کافواند از زکا زکا چلی پر خو ملاقات دیر وزیم سردانا چلی زماد آیتون انکارم کوم وما کانو منی وما کانو ما کانو وہ پمان زمان یو خود دیر وزی ملاقات یر کرو دویم دار چلال آیتون دا توحید انکار کو ددی وجن میں منگا پریب دو وہ بوم بہت نہ ملائی دی خوراک ولی ولقد جئناہم بکتاب فصلنا علی علم ھدی ورحمۃ لقوم یؤمنون دعوت زجر تخفیف کے داخل اللہ بورتوئی یقیناً منگتی تراؤ کتاب تفصیلاً بیان کرو پہلم خپل ہدایت اور رحمت دا قوم دا پارا کی مانے راوڑو لیکن دیتے ہدایت میں اغسطے کتاب ہما دیل راوڑو تفصیل اللہ دا کتاب کرے اللہ علم پہلم خپل کرے کرے سید اللہ علم کے فساد بلاغت حسن حال ینظرون اللہ تعیلو حال ینظرون اللہ تعیلہ تائید دے کسرے تائید عاقبت دشیتا ہوئی سما یعول الیہ شیء وہ دے کہ مراد عاقبت نصر عاقبت الانکار دی انتظار نہ کہ اللہ تعویلہ مگر دا عاقبت دے انکار مکسی یشہدون کے تیر سے دے انکار دا عاقبت پہ انتظار دی چیزم گئے نمائنو گورو کریں چیز سکی دوائمانہ دارا ہو ضمیر دیر وقت قیامت تراجری سے مکہ فلیوم ننساؤم کے تیر سے دی انتظار نہ کہ اللہ تعیلو مگر دختار کے دلو دیر وقت تعیل دا چیز کار کے دل فکمر کی راشی ددی تعین ددی حقیقت راشی داروز قائم شی یا راشی عاقبت انکار ددی یقول الذین نسوا من قبلهم او بو یاو کفان چی رکڑو دیر وز لرا ہو ضمیر دل تروس تراجے قیامت کی قائم شی کر کم خلق چدار وز پریخوان قیامت یہ رو تو تیاری نہ کرے دوسرا جی شرک کرو ابھی بھائی او ہو یقیناً راغلو زموں رسولان درب زموں گا پرشتیان حق منتراولو حق راولو مکہ تیرشو جنتیانو بمدائے خدائی مطلب کو اجابت تو لقد جاءت رسول ربنا بالحق فاستجبنا جل قد جاءت رسول ربنا بالحق فكذبنا تقدیر منگا نمنن آج کرے منگا سو سفارشان کی منگا سو سفارش ہوگی سوچتا ہے اولیاء کرام کرے بزرگان زم نہ آن ردو یا منگا واپس پیشو چمگا عمل کو غیر دانے چمگا عمل کرو مخیم انعام کم دا سویلو کنا جرمان یا لیتنا نردو قد خسروا انفسهم دا توقف سے جواب تاجد نشتا شفاء نشتا واپسی یقیناً دیزان تاوان کہہ چولے دیں وصوف خسران بالکفر اور تکذیب وضل عنهم ما كانوا يفترون ظلمان رکب شدینا حقا شدید زان درو جوڑ چرا شفاعیم افتراء کو لاغا معبودان نو دیو تا معبودان اگر شفاع نو دیو تا شفاع اگر ترک شی بخلال شی کر
دے پوری دے سورت اول السلام درے بابو دے جنت پہ میں ایسے شروع کر سورت پری کم درے بابو نہیں اول بات چلے دے جانا یو سب دعا یاد پورے دے 102 بانے ختمی دے باب سے 3 خبریں پیش کی اول دعوے توحید تفصیلاً دار سورت درے مدار کر سلور 555 آیات کے دار توحید تفصیلی پیش کرے اللہ ری صفات کو پورا معرفت کرے چارو سراجی بیا ذکر دے مثال کرے وہ 50 آیات کے کہ دے بانے چاہتا فائدہ اور رسی اور چاہتا نقصان هو الذی یرسل الرياح بشرا دینا مراد مثال ہے یہ تمثیل ہوئی بیان نقلی دلائل پیش کری اول نوح علیہ السلام درہم داود علیہ السلام درہم صالح علیہ السلام نوح علیہ السلام ذکر دیں نہ 500 آیات داود علیہ السلام 5 پہ تو صالح علیہ السلام درے یا چھیں دا درے و تعلق لری ددے درے میں دائے سرا گولا دے درے والو پیغمبرانو داما سلک رہے جو عبد اللہ شرک مکوائے اعتقادی شرک پابند گئے کہ مکوائے واقع لوط علیہ السلام پیش کی اتیایت نا واقع لوط علیہ السلام کے ظاہر مسئلہ توحید نہیں سکا اب متعلقی دعوت میں دائے سر مختم ویلو لا تتبعوا من دونه اولیاء قوم لوط علیہ السلام پر شیطان پر سے چلو تباش بلکہ واقع شعیب علیہ السلام یا پیش کی جو پنجا کیانا دعوت تعلق دبائے میں درے میں دائے دوار کر دے شعیب علیہ السلام مسئلہ توحید بیان کرے یا قوم عبد اللہ شرک رد کرے اب خلق دے شیطان دے اتبانم من کرو خلق دے شیطان تابداری کولا نقصان کو پتلک کے پا نقصان کے پا معلوموں کے منع کرل کا نمن لنا عذاب پر آگا پائی بیا اور پسیچ دعوی قیاد ختم کی شعیب علیہ السلام نے ابتلاء دے نعام والنقم بی سلور نیایتنا مار سلمان کی قریت من نبین اللہ اخذنا لا بالباساء والضرام انبیاء راغلی دی خلق مانے کلا تکلیف را گئے کلا آرام اخر بے عذاب را گئے سنے منل بیا ایسونے دی متعلق دری واقعات مخکنوں سرا دشپد نوی آیاتنا آیاتونے دی اہل القرآن اہل القرآن اہل القرآن اہل القرآن چلتری دا مخکنی کلی دی کر دائی متعلق آیات بیٹول داوی اول باب دویم باب درم برست بیا بیان ان ربکم اللہ الذی خلق السماوات والارض ارکل سیدی شفا گنل شفا نشترے درو دی ظلان کو ولی درو دی ذکر توحید وگر اشتارے ان ربکم اللہ الذی یقیناً تاسو رب یو اللہ رحم دایو جملہ شو یو دعوی کلمات دی توحید رب صلی آجت روارے مالک دا نفی ضرر دیں دا سب دی یو اللہ رہے گا دا صورت آخری دلائل نہ بیان نہیں ہاں دم رضا دے مقام کے غلافتر دلائل پیش کرے رہا اور پائے کہ مخصوص طرح معرفت الہی سنگا اللہ رب دے بل نشتا وی الذی خلق السماوات والارض فی ستۃ ایام آغازات دے پیدا کری اسمان نوز مقام خالق دا بروخ کتیو اللہ رحم خدا سو پیدا کری شپگ رضو کی دے بنا اعتراض ہو کرنا چاہیے ہوا دی
داؤد سکم روزی لگا طلوع شمس من الغروب یا طلوع الفجر من الغروب پا زمانے کے آسمان زمکا نو کنا داروز پکر کم دینا دی چاہ خواہ جوابات کری دی کہ نا دا دی روز تائین پاک وقت کی دا عرش پا بنا باندھو عرش کو موجود ہو دا عرش دا وجنا دا دی ایام تعین ہو دا دی اوقات تحدید ہو اب مشہور قول دارے کہ نا دیتا اندازہ ہوئی فی تقدیر ستت ایام لکوس کے ساتھ سنگ شپگ رضی دی شپار وقت کے 30 گھنٹی اور شپگو کے والا ذرا برکا بس دمر ٹائم اور شپگ رض والا داپتے نہ کم داپتے نہ یورس کم اکڑے والا اگر شپگ رضی اللہ تک ہر دے اجمالن بیان نہیں ایوز رائے تفصیل کرے لے حامیم سجدہ کے اسمان میں کہ سنگ پیدا کرن دنہم آیاتنا قل انکم لتکفرون بالذی خلق الارض فی یومئن مکہ بولے کی جوڑا گرام وجعل فيها رواسي من فوقها وبارك فيها وقدر فيها أقواتها في 4 أيام ذروة داشين سلوم ثم استوى إلى السماء رسل الأرض فقضاهن 7 سماوات في يومين واسمان ہے برابر کرنا ذروة داشين ذروة پہ چیز بانے لا رہے مانے انداز اڑائے پاندازر اس پگروے کی جوڑی کری یادار کہ ہر ارادے نے اللہ تعبیروں کو یوم سرک دادا خدے مستقل ارادے ہے گا تم استوال اللہ سے بیا اللہ استوا کو بارش بانے وقت پرشان لائق سنگ کے خدے شان غوختہ وقت استوائے کرے دا بارش بانے کرے دا استوال اللہ سے داغا متشابہات کو نو دیکھ اصل کے تشابہ کو دو طریقوں باندھ رہا یو امام راغب دا عرش الہی جرے مما لا علم البشر الا بالاسم لیس ہوا کما تضوی رہے لوہام دا عرش کرے دا سے تخت نہ لگا سنگ سے تار بادشاہ اور تختیا تافزان سے تخجو کری دامگا سے نم پیجن و حقیقت نہ پیجن عرش بلا سنگ گئی خدایا نے دا پیجن کی سن جوڑ شیرے نہ دا پیجن کی سمرل ویرے سمر اڑو کے سمر پنن لے اب پتہ نہیں چلتا نو عرش نہ دا عرش بم نہ اخلے کہ کم متعارفی دا سے عرش چنگے پہ مطلب نہ پوئی گور خیر ہے چھوٹا اور کلے چدا عرش حقیقت منگتن نے معلوم نو پائے بانے دا استوا حقیقت منگتن سے معلوم اگر استوا مستبیش ہوتا چار کا دارس مانے مکان کی اور توہین وجہ محل داغی حقیقت میں نے معلوم نہ دے استوا حقیقت ہم نہیں معلوم ہے دے جو یہ محکم ویلو دا سلف طول مسلک دیکھا امام مالک رحم اللہ نے تپوسو جو فیلان الاستوا روح المانی نے کی پات رکھا حضرت الرحضام سر چیٹ کو بھلے پیرا لے بیاوی الرحمن اللہ العرش استوا کما وصف نفسه ولا يقال كيف وكيف بس رحمان پارش بانی استوا کرے دا دا بنی شیرے کرے چھ کیف سنگے کرے دنو کیف سنگے عرش دے کیف تپوس بن گیا بل روایت کرا جی ترمذی وغیرہ تیار روایت نہ کل کرے بے حکیم راولے دے پاسمو صفات کی امام مالک نے تپوس چو پلے پیرا لے بے سنچت کوئی الاستواء غیر مجہول والکیف غیر معقول والایمان به واجب والسؤال عنه بدعۃ ثم قال لصالح ما ظنك الا ضالا ثم امر به فاخرج استواء کا مجہول شے نہ رے معنی استواء معنی من راضی
کیف چلے دا عقل نہ بار سے نہ رے کو ایمان پرے بانے واجب رے تپوس د دینا بدعت ہے اطائر تے گمان میں نہ پتا مگر گمراہ شاگردان تے وینی سے بارو سنے بارو بات ہے ہوئی سمان سلف مسلک داؤ چاہیے دلتے استوا عام مستبع وستر متشابہ چداغ علم بس اللہ سرد جلالین کی ملی کی استوان یلی کو بشانی داس استوائے کرے چرا دشان سرخائی تمخصری پر جداری کلیا خود متظلانو چاہو دا کرایت نان الملک دا کرایت دا بادشاہ نا کشاف کی لیجی کرے اتقان تعیل ذکر کی قامہ بلاد لے وګوره اتقان په تیسی په اتقان کې تعیلات ذکر کړی بیا په تعیلاتو سره دونم کړی دي دا تعیل نه مناسب دا نه پکار هم غوښنه ټیک ده حقیقت کې استوا کرے عرض کرے ہر کله چې استوا پارس باندې استره نو لازم دا سره سره قیام بلاد لے لازم دا سره بادشاہی دا لازمی مانے خو اور طرف راضی پخپدت کہ عرش مالکی پارس بانے استوائی نو بادشاہ نہیں سر عادل نہیں سر مدبر نہیں جی کنا داو سر امور انتظام گیا اگر سر لازمی بیا دیو جن آگے پس اللہ نظام ذکر کئی گا کہ کم دے استوا ذکر کئی گا اور پسی ذکر دا نظام پتائی اللہ تعالیٰ شپا پر ازمانی طلب کی داش پر روزنہ پتلواریم یکش لیل النہارام شپا گندگی روستا دا شپا اتورا دا اور روز پینا وا دی سپینی تا اتورا پردہ چولے دا ذکر شپا مفول اولو گرزاو خوا ایت دو حسیسنیو بلبسی پتلواری بان روانی مانے پمینس کے درے صدا کے وقت مستر جان لیلی نہ نہاری دعوت سوالوان بیرتون دا تپوسی چاکرین دا بیدتی رہا مارتا ہوئی کر قرآن کے حدیث کے شست صفت دا اللہ راویلی ناسب ہے منے کر ذکر نموم نے بھی کرے ارمونگا عقیدہ لرو چی اللہ رے فوق الارش منگا عقیدہ لرو اللہ پارش پمانے نزول کئی لیکن یلی کو بشانی وایا کرا جا جس طرح دار شان سرخائی دے کے تعارض نشتا دے تپوسو نمکو دیکھے بچی تعارض دا بکین یو نب انکار کے وہ ثابت ہے بیاوم دے جسمیت نہ روزگار نشے کرے تب ہے فوق نے قرآن کسی کی مانے جسم نے بیام جسم تلاڑے گا کتا فوق دے حقیقتا لکسنگ سمگو چدیو ارا کسی دل نہ مانے نہ حدیث نے انکار دے فوقیت جسمانی جمراؤ نہ فوق متشابہ نزول متشابہ دانا کی یو دے متشابہ دے اوپر دے تا معلوم دے حدیث کے متشابہات دیر دیا ہاں کم دے کہ نقص راضی التعیل دے بالاتفاق مارا مسئلہ اصول کی لکھے آخر تعیل کو گو رہے ابھی کے اتفاقاً تعیل دے اگر سرے حدیث ترمیزی کی راضی کہ اللہ تعالیٰ اللہ اندر عظمہ کے نہ رہے نداغی تعیل سلف ہم کرے رہے ترمیزی کی بپل تعیل سے چھنا نا حکم اعلان دے رہے حکم اعلان دے رہے اگر حدیث پیش کر من تعالیٰ نے معلوم غدر فق مقابل دے پائے کہ نقص راضی میں سے تعیل بکے والشمس والقمر پیدا کری اللہ تعالیٰ نورس پک میں سوری دا ٹول تابی دیدہ اللہ پوکم مستخر سی چھ پکار بانی لگی دلی بیکار کرتا نراجی نورس پک میں سوری اروح کی پکار دی اللہ لو الخلق والامر دار مخ کے خلاصوت پیش گئی خبر چوئی دکے گئے ماں تاسو لب خوب درزی کنا ذکر اللہ بکی اللہ ہوئے خبر چوئی دو خاص اللہ تعالیٰ لرے پیدائش لگتنگ چی خلق السماوات والارض ہوئے
والامر خاص اللہ لے اختیار ہم دے تدبیر ہم دے لکسنگ چی یخش اللیل النہار وشق دائیوین خالق ہم اللہ دے مدبر ہم اللہ دے اختیار من ہم اللہ دے ذدی لان دے ابن جریر حدیث سے ابن کثیر سے نقل کرے مرفوع حدیث سے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من زعم ان اللہ تعالی جعل لعبادی شیء من الامر فقد کفر بما انزل اللہ علی انبیاء کچا دا عقیدہ ساتھ لے اللہ بندے کا اندر سے دے اختیار نہ گردو لے دا اختیار الوہیت والے چیز کا تو بندم دا سے واسطہ دا سڑے کافر کے پاس واہی کہ اللہ پٹول انبیاء اور آلے گلے ابن کثیر امداری کلی 220 کے ابن جریر ام لکلی اوصل اور سلویخ کی دری آیات دلان دے طول دی آیات دلان دی لکلی اوصل وہ سلویخ دے رہا دا خدا اللہ اختیار ہے بل کلمہ تبارک اللہ رب العالمین تشریح برکت اصول کے تیر سے ہوا داولنے لفظ تبارک منگویلو پر لفظ تبارک دا اللہ صفت قرآن کے نہ کرت دے اللہ کے نسبت دے ات کرتا یوزل اسم تا نسبت دے چھ تبارک اسم رب کا ادار برکت نماخوذ ہوگا ادری پو مانا کی کبیر کی لکلی دارنگی روح المانی ہوئی یو پکی بقا و ثبات تے برکت مانی یو زیبان اخلقیدل بل پرے کی کثرت تے دا آثارو کثرت دمانی دوارو مانو مانی چھ برکت آلے نو قائم و ثابت سوک دے اللہ مالک دا تمام خیر اور دا کمالات سوک دے اللہ نو تبارک اللہ رب العالمین برکتن والا یا اللہ دے چھ رب العالمین نے اللہ تے نسبتی دفاعلیت برکات تے چون کے یا اللہ دے تبارک اللہ چادر معنی لازمی کرے دا تبارک معنی کئی بازی تعالی و تعظم مفسرین کئی دا لازمی معنی کئی چاہے مانا پڑے کہ متعدی کرے گا عبداللہ بن عباس میں روایت دے تفسیر فتح البیان ہوئی جانا بکل برکت دا متعدی مانا شاہ دیداوی برکت ازور تبارک اللہ ہو برکات ورکن کے اللہ رب العالمین مفسرین نے کی روح المانی وغیرہ حاضر ثناء لا یلیق الا بحضرتی تعالی دا تعریف دخدین استواب بلچا لنا جائز دا سنشویلے چھ تبارک فلان فلان کے برکت چھ ان کریں دا بنوائیں دا کلمات کی توحید پدی کلمات اس بل توحید متفرقہ ادعوا ربکم تضرعا وخفیا انه لا يحب المعتدین ارگلے چھ رب تاسو اللہ ہے ارگلے چھ خالق آغرے آمیرو ماغرے برکات ورکو ان کے ماغرے نو چھ غوارے نو دچانا بغوارے دیو ربنا ودعو ربکم غوارے نو دقبل ربنا غوارے شیخ الاسلام ہوئی دیتا دعا عبادت اور دعا مسئلہ دوار ہوئی دعا عبادت سمانا مالک دنت ضرر گنی بندگی ہے کہ مضرب ہے دعا مسئلہ دامانا چیز سوال پہ کہیں غوارے نو درب نے غوارا ہو ربکم سوال کہیں نو درب نو سوال کوان خستنگے کوا شرطی نے اشتکنا مقید دعا را تضران غوارے نو پاچ زیبانے غوارے منتظرین لوئی بانے کہے چلوئی دعام کہے لوئیم کہے دویم شرط دارے خفیتن پپا شباننے غوارے دریم دارے جنو لا يحبل معتدین اعتدابا نکا یقینا اللہ نقبلی دعا معتدینوں دیکھ دری شرطوں تے اشارہ دو دعا رب نے چغوارے نوخو تضرو بکائیں بلارے چھ پپا شبے غوارے دریم دارے چھ اعتدابا نکائیں لأنه دلیل مقدر دا پار دے ولا تعتدو ولأنه لا يحبل معتدین کا
حد نما تجاوزم نہ کوئے چھ دعا غوارے ضربنا انہو لا يحب المعتدین معتدی پر دعا کسی یو دائی چنا لائق ہے مرتبے غواری دا غواری خدای مالا مرتبے دا پیغمبر راکی کرے یہ خدای ماسمان توخی جائے دا سی دیتا میں ابتدا ہوئی حد نما تجاوز نہ کہے دارنگی صحابی ہوئی پر زیتا زیویل زوی دائے دا عبداللہ بن مغفل صحابی زوی اگر ان یسلک القصر اللہ بیضان یمین الجنت یا اللہ زستان سینہ مانے غوارم و جنت بخی طرف کے غوارم لارو توی چپشوے دار سوئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نما اوریدلی اگر فرمائے امت کی بدا سے خلق رائشی آتدون فی الطہور و دعام پر دعا کی بم دا حد نہ تجاوز کی تا پر دعا کی دا حد نہ تجاوزوں کو دا دعائے کرنے چھ خدای جنت راشو زان نہ کوئی داد کر لگے دارنگے نولا حب المعتدین ابن جریر روایت نقل کی دلتا روح المانی نقل گئی رفع صوت بدعائے من الاعتدائی پوچھت آواز کے غاری نو دیتا میں اعتدائی انہو لا يحب المعتدین دعا پوچھت آواز بانے مغارائیں دانے اعتدار دا سے لفظ قرآن یہ خیرے دیر جامع شامل لفظ دے پائے کی طویل شی چگرا دعا چتا سو سنت نرسو پا جمعانے وارے منگوائی دا اعتدارا اور انہو لا يحب المعتدین صغرا لکید چھ انہو اعتداؤن صغرا بمگ ثابتو کا اب کبرا ہو قرآن کرے چھ انہو لا يحب المعتدین قرآن منع کرے دا صغرا سنگ دا دغا دعا پا جمع سنت نرسو ذکر اعتدارا چھ پیغمبر نہ داسن نقل نیشترے کم شے چھ نبی نہ نقل نی نہ اعتدائی عباداتو کی کوئی اعتدائی کن فقبل ادیب بسائر کی لکلی ڈاگئے کی آئے کیویلی چھ دعا پس سنت نہ پا جمع دا نبی صلی اللہ علیہ وسلم نہ نقل نیشترے آئے کی لکلی وہ گو رہے خبر سے زمگا صغرائے من لے گا منگو تویل پا مناظرہ کی صغرائے من لے گا کبرا پا قرآن کی رہے چھ انہو لا يحب المعتدین وہ لگا دوست فیصلہ نتیجے والا تو منطقی کنا ولی منگا نہ رجدہ من تھے دا دعاستا قبول نہ دا ابتدا ہوتا ادعو ربکم تضرعا وخفیا دا کل ابتدا بل دیا سردا ثابتا خفیتن لفظ دے خفیتن مانے پپٹا بانے غوارے دعا کے بجار نہ گئے دعا و پوچھت آواز بانے نہ غوارے دے کے خود دیر بیدتیان سل پنچ پیران کم کری جاتی پوچھت آواز غواری رفع صوت گئی ددیدنا روح المانی لکی دلتا ہے اوکر نا دیس صفادت دانا ہم جو ومن ہونا قال جمن بکراہیت رفع صوت دی ددیو جنا گنو علماء ویلی دی چھ رفع صوت بدعا مکروہ کار دیں گنو علماء ویلی ولی وی وفل انتصاب کتاب کی لکلی کہ حسب کفی تعین الاسرار فی اقتران فلایت بالتضرع قرآن پدی ہے کہ تضرع سردا ہے جڑا ہو رہے پر اخلال بھی کل اخلال بالزراعت نو خفیت تک سوک نقصان رسی داخل لگا تضرعان تک نقصان رسی اب دعا تضرع کی اگر قبول نہیں نو دعا کی خفیہ پکے نہیں نو اگر قبول نہیں ویسے شرطو نہیں لکھا بے تضرع دعا قبلی گی نہ بے خفیہ دعا قبلی گی نہ ولی یو شرط منے بل نہ مانی دیوی و ترا کثیر من اہل زمانے ان تو دیر دخل زمانے والوں نا یا تمدون الصراخ فی الدعاء خصوصاً فی الجوامع چاہیے قصدنا کی دچوں کو دعا گانوں کے خاص کر پجامع مسجدوں کے تیازم اللغتو و استبدو و تفتق المصامع و تفتدو کردے پوری کی شور زیاد کی غہونہ کان کی خالص ولا يدرون انهم جمعوا بين بدعتين دی پوئی گی نہ یو بدعت نہ دو بدعت ہے اکڑن یو دے رفع صوت سے دعائیں بل وہ کون ذالک فی المسجد یہ آواز کو دعا بانی چت کرے بل په جماعت کی غواړي نو په جماعت کې رفع ځان له بدعت ته دا دو بدعت دی نو موږ گزاره کو چې تاسو یو بدعت دی وایو
تو ڈبل بدعتی ہوا تو ڈبل بدعتی ہوئی. ذکر بالجار داریں گے دعا بالجار دریا حکم دے ذکر مسئلہ بری صورت پاخر کے راضی دائر تفصیل گورا ہدایت کی ملی کرے داغل فقہ معتبر کتاب مستند داخناف ہو بار ذلی تدریسی کئی پائے کہ اوسل 53 اوسل 55 کی لکھ لیا جہر بے تکبیر بیدتن پیام نعرہ تکبیر چگے ہوئے زم خریبانی مجھے دیوانی جذبہ رائشی کیا جذبہ بکر آلہ نعرہ تکبیر علیہ کہا جار بے تکبیر سمانے چستا نعرہ تکبیر بیدت میں نے ادب بچان نعرہ تکبیر و بیدت اللہ اکبر سوک بچے کو یہاں پر بیدت دایا ہو شہر بڑا اگر دو علی کلی صاحب ہدایہ اب صحابہ سے نہ مانی شانی کے اول جو اس کتب علی کی 302 کیا صفحہ اول جو 500 صفحہ اول جو فتح القدیر کی ملی کلی اور صلی صفت بین جو اس کے ملا علی قاری مرقات کی لکلی دویم جز کے دو لکلی یوسل یوش پہ تو صفحات دویم جز 202 کی ہم دویم جز یا 299 کی لکھی دریم جز کے تفسیر قرطبی ابن کثیر والمانی تو لدی آیت دلاندری کے لیے لکھا داودری اور بدعت ہونے لکھا نا یا ابتدا نہ قبل ابتدا ہو گورا ادعوا ربکم تضرعا وخفیا جی جمع بانے دعا ثابت تکم دے نا ادعوا جمع را ادعوا جمع رکھا جمع پتہ لگے گا گورا پری کی دو قسم مجان دی یو پکی مولان نہیں خدان ایسی مولا کری اگر بدار تو شو دو جمع اور جمع نہ معلومی جمعیت اگر پتا فاتحہ سکم پیش کا آپ ہم یاد بھی کیا گورا ہے کہ مولان سترے گورے کامو ہے ستپا دیگی اس مولا بنے اگی وہی چننا دائی مولا کیا ہوئی نہ منہ خدا نہیں ہوئی چلا جمع جمع نمگا ہے ثابت نہ دام مطلق دے نو مطلق افراد عام ہی کنا کسان لے کے نم دعا دا او جمع کے ہم دعا دا قرآن مطلق دے دوارے ثابت کری دی ایدا ہوئی ادعوا ربکم تضرعا وخفیا ای دے نا ثابت جی رام مطلق دے منگو ہے جی برا یا خو یوزے کتاب را توقع چلی کلی چودو مطلق دے کتاب نہ دارت خواہ کتاب کم جا پر خیتے نہیں ہوئی منگ توائیو گورا ادعو دام مجمل دے اولے عبادات کی چکم اوامر قرآن کراغلی دیتا مطلقات نوئی دیتا مجملات ہوئی دیتا مجملات ہوئی دا مطلق نہیں دا مجمل لے اقیم الصلاۃ کا قرآن کی چرازی حدیث اصول کی دے تو صحیح مجمل مطلق اور نہیں ہوئی عبادات کی کہ عبادات کے مطلق کے خدیار دستر نبی اور زمین ہوئی اس طرح ادب کی سائجت رائے مطلق دے دی چار فرد بانے رات کل کہ پخپل خواہانوں کا وانو نبی پر صلی اللہ علیہ رس پاگلان دیتا مجمل ہوئی اد مجمل دا تشریح دا پارسی پیغمبری اگر شارع اجمال کر شرح کرے داغی اگر اقیم الصلاۃ ہم شرح کرے اگر آت الزکات ہم شرح کرے اگر ادعو شرح کرے چی داغا عمل تو گورا داغا وینا تو گورا سرنگی دعائے کری نو بس آگا دعا وئی آگا با ادعو دا مطلق دا دے فرد دلانے داخل دا مجمل دے وایا اکستا دا منگاو منوشی دا مطلق دے جگرہ نوک دو وایا دا مطلق لغوی دے کا مطلق شرعی دے ستان تپوس کو دا مطلق لغوی نے دا مطلق شرعی دے کا ادعو مراد دا دعائے شرعی ادعو مانا لغوی دا مانا لغوی مراد دا چھو ادعو مان اے خدا او پلان کیا انہی دا چورتا ہوئی ندد دا خود دعائے شرعی مراد دا دیتا مطلق شرعی ہوئی مطلق شرعی آگت ہوئی چی شامل ہوئی افراد شرعی و اخفلتام شرعی افراد صلی اللہ علیہ تا دلیل شرعی پیش کستار جمعی آگا جمع چکم سنت پسی کئی کرنا اور
دغه التزام کې التزام جدا بدعت ده کله دی وی شي التزام بدعت ده نفس جمع جائز زمغوی التزام بمانه موافق ده مقابل ده اتفاق ده التزام بمانه وجوب نه نه فرض پس کله جمع راشي هغه جمع د سنتو د فرضو په دغه التزام کې یو طریقه لري چې کله دا التزامي چې یو ځای بلاس پورته کوي یو ځای بخته کوي امام مستعای ته اعلان ور کوي کله وی اللهم امین یو ځای لا سوچت کرا تا بیا په یو ځای باندې خطه کوي نو دا التزام نشته څه خبر ختم شروع شي ته راولېږي دا التزام نشته چې په یو ځای لاس خطه کوي پورته کوي فرض پسند دا التزام نشته سنت پر خود نشته فرق شته کې بعض فرض دعا د فرض نه منکر شي دې کې نشته ولی جیوی غیرہ بانے اعتراض کی تو دماغ کچھائے چاہیے در بانے اعتراض کو دعا فرض پسشتہ احادیث بری بانے گواری الفاظ دا دعام دا پیغمبر نے نقل کریں تو فرض پسرا کر دے در مشترے اقبل علینا بے وجی بخاری لس کرو تو دا حدیث راوڑے نے پائے کہ سبل السلام لکی فرق نشترے کہ سنت ور پسیو کا نہیں حدیث کو مطلق دے فرق پسی چاہ کرے ہر یو پس اخبار بلکہ بخاری کے دریا حدیث و مشترے راسم رئیستلی کہ سنت نا ماسپخین رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرض کری نورا گرزے دلے ماسخوتن فرض کری نورا گرزے دلے پائے بس مرا گرزے نورا گرزے دل مشترے دعا مشترے اذکار مشترے فرض پسی دی امام مشترے مقتدیان مشترے کہ اتفاقاً یوزے رشی خلاص پہ بیوزے نہ خوزے آمینون بوچھا توازن نہ ہوئی دلتا ادعو ربکم دے دانے کی امام استاد پوچھا تواز آمین ہوئی اللہم آمین دے پار چی خلق کو دا پتہ لگی کہ بس دا دعا ختم کرا نہ بس دار دے اخبر خوخر فرض پس سمرہ دعا غاڑی دے تو چی سمرہ بسکینو بسکی دے وبار صورت دعا دا پارا سا محلشتان وقت دے اجابت اگر فرض نرست دے چی دا وقت کیا قبلی حدیث کے راجی ادعو ربکم اگر دعا جنازو میں مشترے پائے کہ دا حکم نے دا اعتداء جنازے پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ دعا نہ نقل نہ سوک چکی نہ دا اعتداء کی انه لا يحب المعتدين دلیل نشتا ہی سر کا دلیل شرعی دا خود بدعت رد ہے بدعت کوئی دیتا کہ دلیل شرعی پہ بالکل نہیں دائی مقابلہ کے خلق سے انه لا يحب المعتدين ہاں یو دلتا استدلال لے مجتہدین دے اجتہاد کو مسئلہ کیا اگر اجتہاد مسئلہ سدا اگر آمین بجار کو مانزکے دائر پارا ائمہ احناف امداد دلیل پیش کی ادعو ربکم تضرعوا خفیا وہ دار کو ذہن کرانی تھی کہ گور دا قرآن دلیل لے ہوگی قرآن نے منینو کافر دی دعوت پونا کی دیتا اجتہادی سے بات ہوئی وہ لے کلا کہ قرآن ویلی ادعو دعا غوارے پپٹا باندھنے زامین کو دعا پپٹا بان غوارے نہ مقابل کا ہے حدیث تا چرتا ہو کنیش ترے شکل حدیث نہیں بالکل دلیل نقلی نہیں بیا ٹکر قرآن خلاف ہے جاؤ سخت گناہگار عقل کا مقابل کے حدیث بھی کرنا بیا گناہ مسئلہ نہ دیتا فرعی مسئلہ ہوئی کہ گناہ نہ راضی گناہ بالا راضی کہ پپٹا آمین ویلو تب بدعت ہوئی اب گناہگار اب بیا پخر دے دیتی وہ حدیث سے بخاری نظر آوڑ ہے بخاری ویرت حدیث کے جو قدم نہ کھانا روس تو نور خلق روڑو پائے پھر تو جو اہل علم جگڑا رہا یو سفیان نے او شعبہ نے سفیان جان تو سوئی شعبہ جان تو سوئی سب د سفیان صفت کی سب د شعبہ صفت کی کہ انصاف کرو گورے دوڑ یو شیخ کاری ہوتا دوڑ جبال د علم ہوتا شعبہ ہی چ آمین چلا پپٹرے اور سفیان بھی چنا پوچھتے حدیث یو مرفوع صحیح راغ دے باپ کی دی جگڑ دل ساجت سے ہاں تمہارے د تائید د پارا حناف ابتدا استدلال کو کہ گور دعا دن راجح دار چ پپٹا باندھی ذرا کی خفیتن لے لیکن دن اب استدلال قطعی نہ کہے سدا قطعی مسئلہ علیہ کہ مقابل کی حدیث نہ
لیکن سنگ سے بدعات پر رد کے قطعی مسئلہ رہا مقابل کے حدیث نشتہ گا ولا تفسدوا فی الارض بعد اصلاحها قرآن دے کہ فرعی مسئلے نہ کو لیتے تھا استنباطات ہوئی قرآن دے کہ توحید مسئلہ کولا ادعوا ربکم دیو اللہ نے غاڑے دا میرے تو نہیں بیا چیتے را کے فرض ماندو پسی نہیں میرے تو ولا تفسدوا فی الارض بعد اصلاحها تفسدوا سر مدارک لکی لا تفسدوا بالشرک فساد تو شرک وال امام شافعی رحم اللہ نے چاہ تپوس خدا تپوس کے معنی کرے امام شافعی نے کرو فتح الباری کی نکلی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے پجہر بانے کلا کلا ذکر کرے دعا کرے دا اگر ادارہ پیغمبر دا خصوصیات نبی دا اگر تعلیم کو منتخب تا نبی نے سچ تعلیم و اقتدیان کہن اور تا روس تو راشے روس تو درس کو تا تبدا دعا طریقہ ہو خیم تا تبا الفاظ ہو خیم خواہ اب دیو جنا حدیث کی دانش کرے کہ پیغمبر پوچھے تواز بانی چر تو ذکر دعا کرے صحابہ عمر سر کرے منہ کو آواز امام سر نہیں لگے منہ کو مقتدیان تو معلوم کرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جہاد لطلو خیبر فتح کو نرانو کاؤ اچت خان سرد جلسہ کے پو منبر وانی گاڑے بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الناس ملک انصاف نے ظلم اگر کی سیاست نہیں خواہ اگر کی سیاست نہیں خواہ اور اسے بدعات کے خیرون چکورن بیار ٹول بدعتیان الدین صحیح دیکھا دا ٹول آگے چیری چمائے رہتا ولا تفسدوا فی الارض بعد اصلاحها فساد مکہ اس مکہ کے پس جوڑ افدائنا پر توحید لا تفسدوا فی الارض فساد سی مانے بے شرک تاسو سی بلنے کوئے بغیر اللہ ملک پدے بانی اختر ہے یا علی را مدد یا حسین نا مدد یا پیرا رو رسی یا بابا رو رسی دا خود اس مکہ خراب ہوئی بعض مسائل کی کنا اگر خلق کو تب خلے بانے خیر خواہ طریقہ آگا جدائی اگر تربیت مقام کی راشے خواہ دعا کی فرض پسی کلب پریک دین مخت خواہی پا مسئلہ پوئے گا کہ پوئے دنیا و دقا سے پریک دین لئے شور شغب پیدایشی پکار دائی چی مخیر پا مسئلہ پوئے کرے وَدْعُوا خَوْفًا وَطَمَعًا اللہ نے دعا والے جرک ان کے اور تمک ان کی وہ اردو ادھر وزل ہوئے داولے اول شرائط دعا پیش کول اول شرائط تو شرائط ظاہریہ ہوئے تضرع ظاہری کار دیں خفیہ چرے دائر ظاہری صفت دیں خوف و تمان دار جڑے صفات کی اس سے کہا صفات ظاہریہ دا صفات باطنیہ دی دو دلیل ذکر ہوئی دویم دار مخ کے دعا المسل سوال کوئے در اپنا پاجز ہے کوئے وہ پٹبانی کوئے دا دویم وضو بمانے عبادت تے دیتا دعا العبادت ہوئی دا اللہ بندگی کوئے نو پیرو پتمائے کوئے ان رحمت اللہ قریب من المحسنین یقینا رحمت دا اللہ تعالی دے نزد محسنین تام رحمت اللہ قریب من المحسنین یو خود کہنا نحیان اخفل بات کریں کہ گورا رحمتہ مؤنث سے قریبوں نے مذکر ہوئے وہ جوابات ہے اکڑی جے گورا یو بس مشہور جواب دارے چیز تو رحمت بمانے احسان دے دا خدا احسان دے نزد محسنین ہوتا محسنین لفظ دے محسن مانے معاہد یو خود بریلانو کار دے سخت بدعتیانی مشرکان ابھی زان صغرا کبرا جو رکھا ابھی نبی صلی اللہ علیہ وسلم رحمت دے قرآن ویلی مار صلی کہ اللہ رحمت للعالمین اب قرآن ویلی چلنے رحمت اللہ قریب من المحسنین تو پتہ ہو لگے چل نبی محسنین تنیز دے حاضر ناظر دے حاضر ناظر دے وہ حاضر ناظر ہونے سے صرف محسنین سر شکنا بہر دعوت سے ہی نشو ہے بندارے چکورا اللہ کی رحمت ویلی دی قرآن کے اگر رحمت تینزم اصداقات کی مختلف رحمت کو جدا جدا سی کل رحمت باران تم ویلے رہے
ان رحمت اللہ قریب من المحسنین سمان بارانم صرف محسنین کی اور رسکن کی باران کا اب تو محسنین نہیں طرح رحمت کلا آرام تیل کی رحمت آرام تو سخت مقابل مختلف معنی ہے رحمت کا دانش یو مختص صرف بندی پورے وهو الذي يرسل الرياح بشرا بين يدي رحمته دا مثال لے خاص اللہ غزات تے چرالی کی باجنا زیر اور قوم کی مقصد رحمت داغنا مخ ہوارا کی بشرم بین دے رحمت دا باران نے مخ کی اور زیر غنت پیدا کی دا گوڑا بشرن نکیرا دا نسمانا ہر ہوا زیر نہیں گورے ہر ہوا دلیل پری بانے نہیں کہ باران بچی جیسے بعض باران اوشی اوان نہیں کل ہوا رہی اور باران نہیں تو کل کل چیز دا سوایا حتی اذا قل صابا ثقالا سرائے چرافور تکی دا بادونا وریا درنیم درنے وریا درنے پسی پو بو بانے باران بانے سقناو لبلد میت اسلم داور اغزمک تایتی شاریں بلزمک شار شار ملک دے اگو بوتا محتاج جلال تولیگی منگر ورو پائے بانے بو روبا سے دریو بو بزریار قسم غلیم خدا سے گوئے مڑی میں روبا سے کھائیں کذا لعلکم تذکرون لے پارے چدام دست دریادی داور سر قیامت تذکرہ مکڑا مویلو دیکھت بوئی یو کو استدلالو کا ددے دلیل ثابت ہوا کہ اللہ تعالیٰ قادر دے پرے سے مڑی میں پیرا کو لیشی دویم دے دے تقریف ہوئی فصل بانے دوکشی مرگ دنی ایرشی اب تشدر کی مرگ رایات کے سکدال کا نخر جلما ہوتا خدا باران سے اسے متوقع مزمکی والبلد الطیب یخرج نباتہ باذن ربہم البلد تی ازمکا کباجی بچی ہوگا نہیں بتا ہے تو بلد ہوئے جی کوئی اب تو کرا ازمکا ہے کرا خورانا کا نہیں ہے تو طیب ہوئی آزمکا چی کریں روزی بوٹی دائیں بحکم در ابدائیں والذی خبو صلاح رجی اللہ نکدائیں اور آزمکا خبو سے چی خورانا کرا نروزی دائیں بوٹی مگر بیکاران خبو سے دے کہ خورانا کتوئی بیکار آزمکا بوٹی بیکار ہی کر نکد ویرکی لا خیر سیتا گردہ سنگے تمثیل لے دا مثال سے دے ہوا جانے راغلے باران پیدا سے بزمک ہوئے باؤ سفید اور سیدھا باعث سے نقصانی کارو نوچل باؤ کی خود اٹھی وطل دفیدوں باؤ کی بیکار وطل قرآن امدا سرے توحید امدا سرے قرآن کی کل توحید پیش کی مسئلہ پیش کی دو قسم خلق کی جائے سوچو منی سوچو نہ منی ولا یزید الظالمین الا خسارا چار پارا خسران زیاد سی چار پارا شفا و رحمت زیاد سی داخل کیسے نہیں کہ ولیہ درانی رہی چاہتے بعض فرق کرے یو بعض صبا ہے بعض صبا ولیہ رہی چاہتے یو بعض شمال دے غیر آگنڈی یو بعض جنوب ہے اغیر دیا مقدر کی برابر ہی ہے ایو باری دبور دن آگئے دیا تف نسکی دیا خراب ہوئی اگر نہ کہ یعنی خدا کئی پدیب طریقوں بانے باران کی در لطافت تبش خلاف نہیں در باغ لال رویت و در سو ربوم خس شیرائی نہیں جاتی کہنا باران کی امداد چل دے چاہتا فیضا و چاہتا نقصان قرآن امداد چلے دارنگم قسمہ قسم بینی دلیلنا آقوم دپارا اشکرونا شد اللہ احسان منی لقد ارسلنا نوحا الى قومه دن اس نقلی دلائل سورو شد دن انبیاء علیہ السلام
مجاہدہ د شرک په مقابله کې چې کړی دا هغه دې ځانه شروع شوی دا. ګوره دې نه دا نه معلومي چې نوح علیہ السلام اولنې نبی دی نه، نوح علیہ السلام د شرک په مقابله کې اولنې نبی دی. شرک په مقابله کې تاریخونو کې راځي کړي د حضرت آدم علیہ السلام نه 1400 کال وروسته راغله، د حضرت عیسی نه تقریبا 300 کال مخکې تیر شوی. مبعث دغه څه کنه ځای رااله غلو د عراق دا بصره کوفه عراق سره اوس په کې دا وطن کړی هغه وخت دانو خدا علاقه وکړه د طوفان آثارم په عمل کېستره واغه عراق نه کم تو سے عراق ہوئی هغه سره یمن هم داخل دی، یمن د ټول تبع عراق ویل کېده. دغه آثار د طوفان چې په کوم ورسي هغه اوس په یمن کې راغله، یمنیان ویلي مونږ ناول مبعوث د توحید د اشاعت لپاره د شرک په مقابله کې نوح علیہ السلام. حضرت نوح قرآن پاک کی درسل کرت ذکر کرے کل اجمالا کل تفصیلا. دا تفصیلی واقع ہے تو غلط مقصد دا پار داوا کہ دا مسئلہ دا ادعو ربکم کی او دا خدای بندگی کا دا مسئلہ نوح علیہ السلام ہم کرے گا. نوح فیدے کو قصہ کی دیری کر منکران من عذاب امراغلے ابراہیم نوح علیہ السلام سجات و بہادرین کرے گا چاچرا مسلم من لاغی تا نجات و ماصل شیر دا فیدیم پکی غٹ فیدہ پکی دلیل نقلی مسئلے دا توحید دا پارا. یقیناً لے گلم نوح علیہ السلام دا قوم تا دا دلیل پہی بانے کہ نوح علیہ السلام دا ٹھیلی دنیا پیغمبر نے صرف دا قوم پیغمبر دیکھا. بعض خلق ہوئی کہ دوان دیا ٹھیلی دنیا ترالی گلی شیری یو نوح علیہ السلام یو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. جواب دارے چنا نوح علیہ السلام ٹھیلی دنیا تو نظر لے گلے سے خود دنیا پاغ کے داغت پا قوم کے منحصر ہوا دا مطلب تھا. داغت قوم نہ علاوہ نور دنیا نہ کارے دا اگر عراق کے بازو یہ سوکلو کا ابتدائی زمانہ ہوا اگر قوم عبد اللہ اللہ لا بندگی خاص کہیں او عبد اللہ ابن جزیہ مانے وحد اللہ توحید مراد دے. ذکم انبیاء توحید پر دعوت کرے وَلَئِنِ اسْتَطَعْتُ مِنْ إِلَٰهٍ غَيْرُهُ لائق دبن لگے گا اللہ نہ سوا یعنی اس کا فریاد رس مددگار دا اللہ نہ سوا دمالکم من الہ یا کوئی علت دما قبل لے اللہ اللہ بندگی والے خاص کے عزت کے بل اللہ نیس کریں یادا نتیجہ دما قبل اللہ اللہ بندگی خاص کے کہ خاص کے نو بل اللہ بنمانی بل نیس کر یادا یقیناً یریدم تو پتا سو دازاب دروز لوئینا لے رستی پا دنیا کی نہیں پا آخرت کی نہیں ولی دازاب رستی پا سلیبانے لے کر اور آخرت خود عظیم عظیم شان لوئے اے خلقو مسئلہ مانے اللہ دی والی مانے کنی دخدے پا عذاب پا گرفتار چاہیں قال الملو من قوم ملا ترسو مخی ڈک ڈک خلق تھا ڈک خلقی مالدار خلقی خلقوں کے مخوض خلقی دیتے ہی الملا آئے غٹانے ہوئے یقیناً من تائیدوں پا گمراہ اخکارا کے یقیناً تو گمراہ ہے کارا گمراہ ہے تو گرو جانا مانی پینزو پیران جو دانا مانی وہ دو سوایا وہ سے اوک نصر دانا مانی دنیا کی لاول تشدد کرے مشرکانوں تشدد خودے تو ہوئی نبی و تسنگ پا مزہ خبر ہوکلا یا قوم عبد اللہ دیو اور توید تو گمراہ ہے اب دیو جی ننم فتوی توی پتابانی سے تو گمراہ ہے اوری کی کنوائے دا نوح علیہ السلام تم ویلو
اگر یا قوم لیس بی ضلالہ طلب کئی نفی کئی لیکن دے رسولی طریقہ بانے خلاف بانے اے قومانی صاف ما بانے حس گمراہی بیر اور دے الفاق گمراہ کے اغیوت فی برائی سمر سختی کولا اگر منگئینو تا فی ضلال مبین پا گمراہی کی دن اخکار گمراہی دان دے ما پوری دسترہ گمراہی رن ختم ندا لیس بیہا ابھی تو پکی دے ما پوری ختم ندا گمراہ نیما لیکن پیغام رسوم دا توحید دا طرف دا رب العالمین رسول میں رب العالمین سبکم رسومت اوسا پیغامونا دا رب بل رسالات دی دا رب دا طرفنا اراول رسوم ازدکا جانسا لکم ستاسو خیر لٹوم پھر آج پا خیر پوئی گو لمگا نہ پوئی گو اگر آؤ کنا ز پوئی گم دا اللہ دا طرف نہ پائے سی تاسو پہ نہ پوئی گئے دایو بلسرن خط الفاظ تاسو تا رسالات رسوم ولی رسوم دا خیر دا پارے رسوم ز سنگستاسو خیر کوم زد سے خدای دا طرف ز پوئم چستاسو خیر پس گرے بس ہونے ہے پوئے قرآن کل اختصار کی کلا گدوالے دل تدائی جو سوال و جواب ذکر کی اور سوال نے ذکر کرے ابھی اعتراض کرو اعتراضات کیا سورہ مومنون کے حضرت نوح علیہ السلام نے اعتراض درشتم آیات دری درشم ما ھذا الا بشر مثلکم یاکل مما تاکلون منه ویشرب مما تشربون دا خننے مگر بشر دے تاسو غنت خوراک کئی دی دے نہ تعجب کو جدا خود سڑے اور تو بشر تے پیغمبر سنگے اغوتے تاسو تعجب کریں چراغ ل تاسو ذکرن واہی تاسو درب دے طرف نہ پے سڑی تاسو باندھنے تینوں سے تعجب کرے دا تعجب چکڑی نا کفاری مشرکان صحیح دا تعجب کوئی پر سڑی بانے سنگ واہی رالا اگر بانے دے دا پارا واہی راگلے چی تاسو ہوئی رہی پہم دا خدای عذاب نمو ہوئی رہی نچرم یہ رہی وجہ تتقون زان بچ کے دا شرکنا نچر زان بچ کے ولعلکم ترحمون رحمت بزروانے ہوئی یہ سڑے انتار کئی تاسو دا تقوی دا پارے کئی تقوی سے در سے راشین بیاد رحم دا پارے کئی فدیک سے تعجب دے دیکھ سے ناشنا خبر لیکن فکذبو ہو دا کذبو یو فعل ماضی نہ چکم اسو جانوئی کہ فعل تکرار نہ غاری نہ دے کہ تمادی للکذب مراد دا ابن کثیر تمادو علی تکذیبہ ولی یورز بانی کار ختم سے نہ نہنیم تو کالب کی ترشی نہنیم تو کالب کی فکذبو اغیب اشپاوس تکذیب کہو ہمیشہ تکذیب کہو پانچ جنامنگا دے بچ کر رمر گئی پر کشتہ گئی چاہے تفصیل سورہ ہود کے برازی وَاغْرَقْنَا الَّذِينَ كَذَّبُوا بِآيَاتِنَا غرق لدمونگا ہاں کتان چاہی زماد آیتون تکذیب کہوں وہ یارم غرق لد سے چاہ تکذیب کرے اور طول دنیا بانے طوفان نظر آگلے پایا قوم بانے طوفان دائے کم قوم سے مکذب ہوں طول دنیا بانے سائجتوں کا اغرقنا الذین کذبوا بآیاتنا قرآن تخصیص کرے اور سارے مسل کے التخکاری جبال ارارات کوستان اور توئی کوستان ارارات اس یمن کے رے پائے بانے ہمیشہ پاروڑ پرتی ہے پائے کے نخے دار طوفان اس خلقم ملو ایتا ملو شیری چواقی دل تا طوفان ناغلو مخ کی زمانے اور دیش کالے کی تقریباً دار تختہ آثارم خلق مندلو دار کشتہ تختے پائے کوستان کی مندلو دیر پار اللہ علیہ خلق توقع ستاری کیا چیئے یقیناً دا قوم کانو قوم انامین اڑاندو ضرون والو دا خدای قدرت نڑاندو دا خدای توحید نڑاندو اڑاندو کا نہیں پا خبر نہ پوئی
بلو الى عاد نخاهم هودا دوین دلیل ارسلنا الى عاد مخی ارسلنا تیر شو ہود علیہ السلام قرآن کی پنجل اذکرت ذکر ہے درگا قوم و عادیان داد نوح علیہ السلام پر نسل کی ٹول بیرا غلی گا اس زمانت تیرے سو نبی پر شرک اختش بیا دید عربوں کو جنوبی طرف کے اٹھیدل خلیج فارس تنیزے ابھی تم لے گلو دائر اور حود علیہ السلام اخاہم فدی صورت کی چرے گنا اخاہم دی صورت کے اخاہم مانا وسی رور دا قبیلے قبیلے کی یو بلکر شریک نے ترور ہوئی کر اگر یا قوم اللہ بندگی خاص کے نشتبل الام افلا تتقون ولزان شرکنا نساتائم وقال الملأ الذين كفروا من قومهم اوہ غٹانو چکم کفر کرو داغا قوم گرد نوح علیہ السلام پو آتا ہے کہ قال الملأ مطلق یدری در پڑے کلا قید لگاو چا الذين كفروا من قومهم اور دا ابتدائی صورت سے رسو خیر یوبل چن راضی بیا دا فرق دلتا والے کو دا دو جن سے نوح علیہ السلام پا قوم کے الملا کی اسے ایمان نہ رہا ہے ملاگان ٹولل تک کافران اور حود علیہ السلام پا قوم کے بعض ملا شری کا مومنان شیر ذکر خیر لگو چل الذین کفروا کہ یقیناً خامخائن تعالی رب خامخاتیا کے دن دری پتلا بلا فتوشوا دی پیغمبر تو یہ بے وقوف ہے تو کما کا لے داد جاہلان طریقہ خان تفسیر بیان القرآن میں دائی داب الجاہلین خان یحقرون بعض المعاصران من تصفیح و قلاء الدین خان دا دین و خیاران و طریقہ مقلوئی کر پیغمبر تو یہ بے وقوف کا نہ کتا ہے ان سے جلوش بلکہ یقیناً منہ پتابا نے خیال کو دروغ جنونا منہ پر پوری جتا دروغ ہے خدا دا سنری ویلی چی عبد اللہ دا سنری ویلی چی مالکم من الہن زان نہ خبر ہے دا دلیلو پریبانی مسئلہ چی دروغ سے پٹولا بیانو کی دروغ گناہ رہے دروغ اور دا کافر ہوئی تو دروغ جن ہے اور دروغ جن سڑے نمن دروغ خواسو دا چا پنیز گناہ رہے اور یا قوما نشتما پر اس قسم کا مقلتیا لیکن زو پیغام را رسول کے اندر طرف در رب العالمین پیغام در توحید میں در را رسوم تاسو تا پیغامونا در رب بل ولی را رسوم وانا لکم ناسحن امین زیم ستاسو دا پیدے دا پاریم خیر خوام یم امانت دارم یم دارم گیاو شان دے لکم مخی ہوئے کہ زان دا پکی سشے نغوارم لکم ستاسو دا خیری خبری کم ناسحن بیاچی کومن ناسحن دا خیر خبری کم خیر قائم بے خیر خبری نکم او امین امانت دارم دا زان نپکی سزیاتیم نکم سجی اللہ علی بصارت آئیم پورا دو بانے میں اعتراض کرو چی راتوں کو سڑے کو نبی نشی کے رے کر داود علیہ السلام مبارک قرآن کی شرط سری نشترے کہ قومت ویلی تو بشر منتان من لیکن دستور انبیاء مبارکی دستور پیغمبران مبارکی مجموعی فتوی خلق اشتکن سورت ابراہیم کی پری وجہ علیہ نبی دائے جواب کی لسم آیات til ابراہیم قالوا ان انتم الا بشر مثلنا ویلو خلقو ٹولو پیغمبرانو تا چې تاسو بشر یې هر یو نبی باندې د اعتراض شه هر یو نبی جواب کوي آیا تاسو ناشنا غنای چراغ له تاسو نصیحت تاسو درب د طرف نه په وسړي تاسو دې لپاره چې تاسو له هر درکین دغه څه تعجب ده واذكروا جعلكم خلفاء من بعد قوم نوح یاد کہیں چې کله الله ورغولې تاسو نائبان پزمک کے پس قوم نوح علیہ السلام نام اغی پس تاسو را لے
اور زمکه مشرانیو ګرځولې مالدارانیو ګرځولې ازیاته کو تاسو لرا زیاتی کړ تاسو لرا په پیدائش کې وذالکم فی الخلق بسطان زیاتی کړ تاسو لرا تاسو په بدنونو کې طاقتونه بسطی طاقت بدنی طاقتونه دا بیانو ډیر غټ کړو غټ خلک ودا دنګ خلک ودا دارنګ نسل اولادم ډیرون دتم فی الخلق بسطوی فراخی درکړه نو فذکروا علی الله اول وذکروا صرف یادول چې دا نعمت را یاد کدا نعمت در باندې خدای کړی کنه چې کړه نو فذکروا شکریا او کړه د الله د احساناتو دیر پاره چې شی بچ هغه ته څنګه خسته بیان کو دیوي قالوا جئتنا لنعبد الله وحده ابن کثیر الدین مشرکان ددی معبودان یونو مصدا بلو سمود بلو حبا سلمون ایخو بس دادری معبودان خدای بہم وانا دا اللہ بندگی بہم کولا ابن کثیر لے واقعی لکلے روح المانی کہ باران پینا انہوں کعبے تتلو کنا وقت کعبہ ہو دا خدای نے باران غوختا تھا دید نبی توے آیا تم راغلے دیر پارا چمنے بندگی اللہ لہو کوئی آوازیں اپنی دعا چی بندگی کو لازم مشرانو ور خفگان دا مشرکانو پدی کہ وحدہو خبر پکی راشی وحدہو تو پدی وحدہو بانے اور وقت لگ جائے تو دی مقصد دراغلے پدی مقصد کے زمن پلارنی کلار پاتی کی زمن پلارنی کا ودا خدای میں عبادت کو لیکن دی بزرگان بہم کاؤ نمونگ دانشو کو لے پا توحید ہمیشہ جگڑا کری لے روڑا منتا غازات چی تبی مونگ یرائے کہ یہ در اشتینو نام فاتنا بماتا ایدنا قالا قد وقع علیکم من ربکم رسو وغضب اغور ترے گورا یقیناً راغے پتا سبان نے تاسو درب در طرف نہ پلیتی و غضب پلیتی نہ مرادے جسرے دخدے عذاب یا وقع لازم شے پتاسو درب در طرف نہ رسن پلیتا عقیدہ شرک تاسو پری پلیتے کہ ان خط یہ دخدے پا غضب اختشی ہے اتجادلوننی فی اسماء سمیتموها انتم آباؤکم آیا تاسو ما سر جگڑی کوئے پائے نمونو کی چی تاسو یخیری او تاسو مشرانو یخیری نظر علی گلے اللہ پدی نمونو مانے صد دلیل خدای تراؤ پدی صد دلیل گورا مشرکانو انبیاء سرا جدال کرے پا اسماؤ کی انبیاء ویلی شدا اسمانی اسمان مرادی و نمونو کی پیغمبران جگڑی کئی کل زم نبی ویلی شدا لات نم صحیح ننے دا منات دا ٹھیک ننے دا حبل دا ٹھیک ننے دا وہ در سوا دا ٹھیک ننے تو نمونو کی جنگ نہیں چلتا دا یہ سمت دبیا تجادلونی فی اسمائن دیتا اسمائن صفتیہ ہوئی لفظ اسم فام نے کہا دا اسمائن صفتیہ دی جگڑا کوئے تاسو من سرا پاغنمونو صفتیوں کی سمیتما من وصفتما شرا تاسو صفت کرنے تاسو اے داد بادو بابا رے دارا دانو بابا رے دار گزن بابا رے دار بادو بابا رے دانو ہوتا سو یخی دا اسمائن صفتیہ دی کلو لنم کی رے پنجاب ہے کچھ دا داتا رے او دا گنج بخش دے دا نمونہ خود تاسو یخیری من دا نمونہ نمن تاسو اے دا قوت اعظم نے دا نم خمگا نمن قوت اعظم دے ہوئی دا نمونہ غی ہوئی منگا خود نہیں یخی تاسو بنی یخی آباؤکم ستاسو پلارانو بے یخی ٹھیک دا منگا سکا نمانو شمان از اللہ بیا من سلطان اللہ پریبانے حس دلیل نظر آلے گلے بے دلیلہ خبری پونگ بانے والے مانے سورہ یوسف کے صلیح خات کے ہوئی ما تعبدون من دونی اللہ اسمان
سمعتم وانتم آباؤکم ما انزل اللہ بها من سلطان. دا نمونه دی صفات دی چې تاسو یې خیری تاسو مشران یې خیری پرې باندې د خدای تر طرفه څه دلیل نشته. سورہ نجم کې موي سورہ نجم درشتم آیات ان ہی الا اسماء سمعتم وانتم آباؤکم ما انزل اللہ بها من سلطان. تو خدای کتاب کے کم دے ویلی چې دا فلان کې داتا ہے دا فلان کې گنج بخش دے دا فلان کې بادو ذمہار دے دا گزن ذمہار دے سره چرته خدای کتاب کی نشته پکې کړه لکه دیکھم سے جګړه شروع کړي نیمه نه انتظار کوي دا عذاب یقینا زستاو سره انتظار کوونکو نه دا عذاب تاسو پس بچوم نه دیو کسان چې د مرګو به رحمت مننا. انبیاء علیہ السلام پر نجات کے خدای تو محتاج دیا بے رحمت ذکر بچ کے دل ددی شودا پر سبب د رحمت زمنگو رحمت خاصہ اللہ بخل رحمت بانے خپل بندگان بچ گئی. اپرے کرمگا جڑے دا کسانو چ زمگا تنو تکذیب قوم نواوی منن کی بالکل زکمل جڑے پرے کرے جڑے دا چ بچی مچی مار سول ہلاک کړل. قرآن دل تعالی عذابون ذکر نہ کیول مقصود عذاب نہ ہے کہ پس سے ہلاک کړل ابر عذابیا پس سیدھے ہلاک کړی دي. ویلا ثمود قوم صالحا درے مواقع ارسلنا الی ثمود لے گلے من ثمود جان تدائی رور صالح علیہ السلام. حضرت صالح قرآن کی پنجلس کرت ذکر سمودیان کمل کے اسے دل حجر مقام دے رائے دا حجاز دا شام پمینس کے دے اس سے سرے مدینی منورے تا تبوک دا زینزی تبوک تکن مدائن صالح پلار کی راجی تقریباً 300 میل کے تبوک چاہے وہ 100 کلومیٹر دے اگر تب مدائن صالح ہوئی خواہ تبوک نہ بیا شام تلار ہوگا اور مدائن صالح کنڈرات سترے اسم پاغی لارے ونو اسم راجی در ملک صالح علیہ السلام راغلو اغم ویلے قومان لالا بندگی خاص کریں نشتستا سے اس لائق دا بندگے داغن سیوان اغی ورطے تسنگ نبی سموجزہ کو پیش کا کرنا موجزہ تطلب کرو اوے یقیناً راغلے تاسو تا بینتم من ربکم معجزت تاسو درب دا طرفنا بینہ کلم معجزت ہوئی کن ولی وضاحت فکی گی دا توحید وضاحت فکی دا رسالت. کم دا معجزہ حاجی ناقۃ اللہ دا دخدے وہ خلاص تاسو دا پارا آیتن معجزہ رام دا خدای او خدا نشي دا صرف د خدای ملکیت دی دا نو خستاری تا دته اضافت تشریفی وای دا نشي دا نو روخم د خدای نه دی او دایو په کې داغله دا چې او خدای چې د مالک نشته سو دا خاص په الله پورې هغه پیدا کړی رام د غټ نه ول رئیستلی وام هغه ول غټونه قسمه قسم شکلونه جوړول الله ول غټ نه او خدای السلام دا معجزہ لو نہ دا پریگ رہے چھ خوراک کا خدای پر زمکہ کی کئی دیکھ سا مطلب خوراک خواتیم کئی کن ساری علم نے پری در کلام فیدہ سوا فیدہ دا پر تاسبانی در گیا نیشترے در او بنیشترے تاسو تزنوائم چھ دے او خلا زمادی او خلا پندو نہ روڑے دا متاسو نہیں دیوئے لی ورشہ دیلے شرط گیا روڑے واخر روڑے پریگ رہے چھ خدای پر زمکہ کی خوراک کئی کوئی اوکارو کہیں تکلیف دربانی نشتا خمرا صاحب دیتا سے تکلیف کریو بنی سی تاسولا عذاب درناک تاسولا تکلیف نندر کئی نو تاسولا ولی ورکا ہے بیزتیو نہ کہے شرط اللہ تمسو آبیسو پبت نظر ہوتا ہوں نگورائیں پبت نظر ہو سر اللہ سننے لگوائیں وَاسْكُرُوا إِذْ جَعَلَكُمْ خُلَفَاءَ مِنْ بَعْدِ عَادٍ دین تذکیر بنعم پیش کی لگا مخکنی یاد کے شکل اللہ غرزول ہے تاثر سراتن کی دادیان انہیں بزمکا اور زید درکر تاثلہ بزمکا کے دیر ماردار خلق ہودا
عادیان بدنی طاقت میں ڈیرو اور ددی مالی طاقت ڈیرو اور سرا ہنرو دا آبادو آباد کنڈرات دیرو چتو سنگا تتخذون من سولیا قصورا جوڑائے تاسو دا ہمارو زمکونا میدانی زمکونا بنگلے میدانی زمکو کے تاسو بنگلے جوڑے کری اور کن ہے تاسو دا غرون نمبوتن کوٹے غرون بہم کنستلو پائے کے بے دنم کوٹے جوڑو لیں تول بھی ضرورت اکارو چتا زمگا گرمے کی پکاری گی دام پوڑی کے بجمی کی پکاری گی دا پوڑی کی پکاری بنگلے بدلے بنگلے بدلے یاد کے دخل احسانات شکریہ ہو گئے مگر زمکہ کے مفسدین فساد کو ان کی پشرک سلام شرک مکہ فساد فضان بیروانہ کہہ گورے اور مفسدی فضان روانی قال الملأ الذين استكبروا من قومهم دا قوم چونکہ مالدارو کنا دد پر قوم کے غریبان ہوں مالداران ہوں غریبان اصل کے دد مرگل معاہدین ہوں مالداران مخالف ہوں دا مالدار دواجی دا سرمایہ دار دواجی چی مسئلہ نمان یا تا مستقبر ہوئی تو کہتے استقبر ہوئے سرمایہ دار دے ہوئی مسئلے تو غد نگری زان غد گڑی کا اوے لا غٹانو چی زان نلوے گانو دا قوم دا غنام آئے کسانو تا ہے استوے فوچائی کمزوری گن لکے دل دا غریب دواجی دے خلق آئے مستضعف کرو استوے فو مجوری زکرے دا خدای پنیز ضعیف نہیں خدای پنیز دی للذین استضعفوا سوک دی لمن آمن منهم طولو غریبان ایمان نو راوڑے آشا چی مان راوڑو دری غریبانو نام مومنانو کمزورو غریبانو دا مالدارو گرزگل پائی پسے مستکبرین ہا غریبان دباو ورزاو اتعلمون ان صالح مرسل من رب آیتاو دا عقیدہ لڑے چھ صالح السلام رسول اللہ رب دا طرف نام علمانی یقین و عقیدہ مو خبر شوی چھ تاو دامر گری شوی ہے دباو بے کاؤ دئی را مدعوی شدی با انکارو کی شنا نانا قالوا اغیوتا انا بما ارسلتم بہی مومنون بما ارسل بہی مومنون اگر یواز پاغنا بلکہ پائے خبر چاہ پیرا لے گلے شے منگا ایمان روڑوں بیمار سے لبہی مومن اگا یواز منل نری منگ دا غصات نمانو بلکہ اگر چکم پیغام روڑے منگ پائے بانی یقین ساتوں دی پا مخیص پاتے نشول دی کوئی شرا غریبان دی منگ نمو یری گی گا اگیتے ہوں نہیں ریدل دی صرف پلا خبر ہوتا اکڑا وہ اندے غٹانو یقیناً منگا پائے چتا ستی ماننا وڑے دے کافرون منکری ہوں منگے نہ مان بس لے استقبال شوروں کو سنگ فاقرنا قطع آقر اصل کے لکھی گی لاس پہ پرے کول ایتا تاثیر ہوئی زخمی کول مراد سے ایک سو داغے علالہ لوخا علالہ اکڑا وہ پنا جائز طریقہ علالہ کرے رکھا پہ تم پریکڑی لاس تم پریکڑی ٹکڑی ٹکڑے کرے رکھا اللہ کا اکڑا وہ کھل لڑا پرے را پرے اکڑا ٹکڑے ٹکڑے اکڑا انا فرمانی اکڑ دی دا حکم دا رب پلنام اللہ اور کہلو عبدو اغیم انمانو اللہ اور کہلو لا تمسوا بسوئن ضروحا تیم انمانو بلکہ ویویل یسالے روڑا منتاج جسم یرے پہ کہیتر مرسلین نام سرطارو رسول نمان کتر رسول ازراؤ عذاب دی پم فاحظتم ورشفتم انہوں دلرا زلزلیم جڑک راغے پدیبان وہ جڑک عذابون برازی سورہ ہود کے دار عذاب تذکرہ جڑک پائیبان راغے چوی جڑکول داسی و جڑکول چشفلائی پکورنو خپلو کے پڑمخ مڑوام جاسم آیت ہوئی جو متصلی پزمکا پورے
اوپر مخی پروتی خان و زیدے نشی زینا پریوتل بس مردار شول ٹول پخپلو کورونو کے دار کلا ملک توی دار مفرد ذکر ہے دار کلا کور توی نو آگے کی دیار راجی بیا دار سڑیدان لکورو دلتا دار مانے ملک دے نو ذکر مفرد راوڑے شول دی پا غخپل ملک پر مخی مڑو فتولا عنهم روان شاغد دینا ویل یا قوما لقد ابلغتکم رسالت ربیم ما رسول تاسا پیغام نظر ابل ما تاسو خیر لٹولو لیکن تاسو خیر خواہ نغوارین نخواہ خیر خواہ لران تو خیر خواہ خواہ نہیں دیکھے استدلال کیوں گو رکھنا دین پتہ لگے چھ مڑی اوڑی کم زینالے کا پتہ لگے وی دی مڑشیو کنا اب دور تو یا قوم لقد ابلغتکم میں قوما مارت رسولی تاسے نو کو خوائے بتا یا ویلے دے قوم ویلے دے دینا پتہ لگے شوری کنا ویا خدا دے یا او دا خطاب نہ تمام لازمان نہ ندا و خطاب مستلزم نہیں دا پارد تمام تا ملازمانی چاہیے پھر نداگانے مرو تشراجی نہ ہے تپو کافیہ کے ندا نہیں رہتا ندبہ ہوئی گیا کلو یاراشی دا ندبے دا پارا ندان نہیں اسے افسوس ہونتے ہی ندبہ ہی رہتا ہوئی کون خطاب مستلزم دا سمان رہے کل گڑ تم خطاب کی لگر اس برازی ابراہیم علیہ السلام بوتانوں تا خطاب کرو مالکم لا تاکلون ولی نخور ہے لاول کو اعدام ملازمہ تا پیش کا او خیا ندا و خطاب مستلزم دا سمان رہے دویم دانے کشی کنا ددی جواب دے کہ تفسیر روح المعانی لکھی یا اسل شپک شیطو گورا او یہ خطاب علیہ السلام لهم کا خطاب رسول اللہ قتل المشرکین حين القوا في قلیب بدر دا خطاب دا سے لے قسم نبی صلی اللہ علیہ وسلم چ بدر والا تو کرو نشدا رائے پشان سر مانے سشوا وذالک مما خص به الانبیاء علیہ السلام دا انبیاء پر مختص تھے تو معجزہ ہوئی دا معجزہ رہا دویم جواب کی علا سبیل احتمال شرع شدہ ذکر کرے علا سبیل تحزن و تحسر دا افسوس پتور بانی ذکر کری دا افسوس پتور پایا بن بے اعتراض راجی جو قرآن خودی افسوس نہ منع کری کر رسول راجی لا تاسا علی القوم الکافر افسوس بنا کہ غم بنا کہ پایا گورا یہ افسوسی پا عذاب بانے یہ افسوسی پہ حرمان الایمان ماننے دل تک افسوس شکنا نہ پر دویم مانے مراد دے اور خدای چی مانا کرے نہ پاوالے مانا کرے کعبہ تسبیح کہہ رہا ہے ارمان نے تاسو پہ حال وانی چی مارت پیغام رسو تاسو انہ مانا ہے پر انہ مانا لو افسوس عذاب والا کو افسوس نشتر یا دریم جواب پر ایک دام شتریں چگور دے سورت کی تفسیر نشتہ تشریح لیکن تقدیم تاخیر دے تفسیر دے پر سورت ہود کے اشتہ نا سورہ ہود کے اگورا دے شروان شہر مخ کے تلے دے مخ کے تلو عذاب پائیوان رسر آگلے سورت ہود کی رائے ذکر گئی چدے دائن روان شہ نجات اللہ علیہ ورکو پائیوان رسر بے عذاب راگیں آیت رائش پکش پیتا فلما جاء امرنا نجینا صالحا والذین آمنوا معه برحمت منا عذاب راغن صالح علیہ السلام بچ گو برحمت باندے ومن خزی یومئذ ورپسی ہوئی واخذ الذین ظلموا الصیحة فاصبحوا فی دیارہم جاثمین معلومی چال تک ترتیب اس لیے ندے کہ بس تقدیم و تاخیروں کے دلت دیدان فاتنا بما تعدنا ان کنت من المرسلین فتولا عنهم دیت روان شو یا قوما
ما خطاس کا پیغام درو سو خیرم ولټاو تاسو خیر پای مینا نکوي د خیر پاو سلام بزدن لارم فاخذتهم الرجفه زلزله پر عالم مرشل کا ولوطن قال لقوم دا سلورم واقعہ دعوت لوط علیہ السلام تذکرہ حضرت لوط قرآن کی ویش کرتا ذکر دے دیکھو آگلو دعوت ابراہیم سرا داغر وارو کا نبی آگو دا اللہ بوکم سرا ہولے گا شام کی جنوبی طرف تا نہر یردن چورتی دا اردن نیر چکم دے بیدل دے دائے بغار بانی صدومو دا سودم نو دا حالتا صدومو متفقات آئی تو لے گئے پینز کلیو خواہ دتا واقعا دلیل نقلی نہ رہے ولی دیکھے دو بدو مسئلہ نہ ذکر کرے ذکر شتابہ کے سورہ شعراء کی برازی تو توحید مسئلہ دتا قوم اصل کے شیطان متبع ہو تو دا واقعات دوائم دائد سورت سر متعلق چکو را دا اللہ نبی را غلے خلق کے اتبار شیطان نہ بن کری آئی نرم انلین دا خدای ذات پر آگلے نے قوم دا لوط علیہ السلام ولوطن مانی وارسلنا لوطن لے گلم لوط علیہ السلام قوم تان کلچ ویل قوم خپلتان دلتا پکیدانشت چا خواہم ولے دی صورت کیا خاصمانا رور نسبی روری دا قبیلینا لوط علیہ السلام دائی دا قبیلینا نوڑاو پردے سڑے رہے اجنبی راغلے بل رہنا ناخائے اور سرونے نے کم دے شوئی ور سرال تو بیا دائی جواب کو کلچ قوم تے آیتا سورات دل کو بدکار رہتا اور ما سبقکم بہا من حد من العالمین دا قید دل مزید تقبیح دپارا بدکاری خاتم بدکاری قرآن دوالے نہ کرے تاسو نہ پرے بانی او تم دخل کو نام ایجاد ہم تاسو کرے بدعت خاتم بدعتی خو ارا مبتدی چ بدعت ایجاد کی اخو سخت بدعتی سخت گناہگار ہے دا فائشہ تاسو نہ مخ کی چانہ نہ کرے دا ابتدائی ایجاد دے چ تاسو کوئے اگلی اور تے صفائشہ ہے منصبت کاری کو تو ذکر تفصیلوں کو دعوا فاحشہ انکم لتاتون رجال شاوۃ من دون النساء یقینا تاسو راتل کوئے نارینہ تو بشاوت اخوات زنانوں نام سوال زنانوں نے سوائے اشتراکن یا انفرادن لیکن دا نارینہ اس سے معلوم شروع کرے پو بدائیں دا ہوئی چاہتا سن مخی ندی کری بلکہ تاسو قوم مسرفون قوم یہ دحدنا تجاوز کو ان کی ہے سنگ قوم مسرفون یا کو اسراف داو چی شرکم کو شرکم پائی کس طرح دویم اسرافی صورت عنکبوت کے اوپر ہے دائی اسراف ذکر کی یو کم دیر شیعات کی اینکم لتاتون الرجال وتقطعون السبیل وتاتون فی نادیکم المنکر لاری شو کوئے پا مجلسون کم ناکارا کارون نہ کوئے نورم مفسرین لکھی پا میلمان بے پا کانو مانی ویشتل دا میلمانو بیزتی بے کولا پائی بسی بے شپیلی وال چغے بے والی تیر بدکارے کولے کر وما کان جواب قوم نو بل جواب دا قوم دا ما سواد دینا ویو ایلیو بلتام اوبا سے تاسو اخرجوم دا اوبا سے تاسو دا لوط د قرانے د کلیس تاسو نا یقینا دا خلق دی چ زان پاک گنی یتتا دی زان تا پاک ہوئے مونږ ته پلیت وای نو زیدی زمون نہ کنا دا چې دا فاحشه کوي کنا دا ډېر بے غیرت دی الا ان قالوا اخرجوهم دی لوط علیہ السلام ته مخامخ نشي ویلې چې موږ یې شروع غره صبر یو پاسم نه داسې نشي ویلې یو ورته الکوي باسه الکته یو باسه اخرجوهم او باسه دی لاره د کلیس تاسو نه ولې دی ځان پاک ساتیو مونږ ته پلیت وایي
ددی بل جواب نہ بس دایو جواب حسر ہو کنا بل جواب خوش کریں سورہ عنکبوت کے اوپر گئی بل جواب اغیل تو بل جواب ہم کرے آیت ایو کم دیر شاد فما کان جواب قومی الا ان قالوا اتنا بعذاب اللہ ان کنت من الصادقین قلتم حسر کرے اسم دکانے مخ کے کرے ان رسو کرے دتم داس دے دو سیدو کے حسر نہیں کی گئے دیتا حسر اضافی آیا ما کان وما کان جواب قومه فی شان لوط دامان نو جواب دا قوم دا لوط علیہ السلام مبارکی مگر داو چیئے بات ہے دکلی نام دیر کلی نے استلغاری خبر ہے ممانے بل سے مکوائے اور سورہ عنکبوت کی شرازی التبدامت دبی چنو جواب دا قوم دا غب پبار دا زان خپل کے فی شان انفسیم دخپت زانون پبار کے مگر داو چپمگا عذاب راولا پانجناہم و اہلہو الا امراتہم بچ کروں دے اور دے بیبیم بچ کرا دا واہلہو دے کور والم بچ کرل الا امراتہو ما سوائے بی بی ددنا خضا و ددا اغم نہ بچ کریں ولی نہ بچ کریں سورہ تحریم کی رائن ذکر راضی لسم آیات تحریم ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما دار دو پیغمبرانو خضی لیکن دیو سر خیانت کرو بے شرک خان خیانت کرو بے شرک سرا دلتم دامانا الا امراتو دا خضی شر داولی پادشاہ زکر دا مشرکا دا دلیل شو پدی باندې چې د په قوم کې شرک وکړه شرک د دې رد کړم دي هغه په بل موقع کې راځي کا یواز دا فاحشه پکې نه و دی فاحشه ته قران کې لواتت نه ویلې شرطه صحیح حدیث کې شرطه او لواتت نه ویلې شي لیکن بس خلق شروع شیر دل نون د لواتت یې خره ویلوی مولیانو یې خره ویلوی کتابونو کې ویلې من بڑے تعجب کو خطار چرے لفظ استعمال نظام ساتا اولی لواتت کو منصوب دے لوت تک تخد حضرت لوت دنونم قبیح ٹکر آغستے دا قبیح چیز دا پارا دا پیغمبر دنوننا ٹکی مشتق کول دا خودی ربائی دا خبر کہ قرآن سنت ویلے با نو ویلے فاحشت بدکاری دا ناری نو وامترنا علیہم مطران روڑ ہم پائی بانی ناشنا باران مطرن نکرا کانت من الغابرین اغز زنانا وعد پاتی کی دن کنا بازاب کے غابرین سال باقین غبر باقی تم ویلی کی غبر تیرشی تم ہوئی دلتا مراد دیل باقی دادا ازداد زنہ دے مذکر اولی ہوئی ذکر مذکر دیر والتا کے زنانا ہونا انا کا ولد مرض دو اصل کے مذکر ہوگا مانا سو کانت من الغابرین ودار پاتی کی دن کو نا بازاب کے وان ترنا علیہم مطران دیم بچ کرے مکھ لے گا